نومتمون ما نمیدونم چیه. سلام علیکم، خوش آمده شروع نرم کسا و کانال ترینکا تجی برابرا حرکت میکنیم. این رقم رو میگیریم 300 روبل نرخی رقم پریزی میگیری 6800 روبل حرکت میکنیم. مینویسیم شروع نر. خوش آمده برادر. سلام علیکم اکه علی و علیکم سلام اکه علی. خوش آمده اکم. خوش آمده برادران کسا. خوش آمده. افیر نو سر دادگیم برادران جان. افیر گرم میکنیم 300 روبل نرخ کرده پریزی بگیری 6800 روبله. مرامت برادران مینویسیم. خوشمنده بازی ترینکای تاجیکی مرامت چروی نر مینویسیم. رقم رو میگیریم 300 روبل نرخ کرده پریزی بگیری 6800 روبله. حرکت میکنیم برادران جان مینویسیم. رقم رو میگیریم. افیر نو سر دادگیم افیر گرم میکنیم برادران جان. حرکت میکنیم. فقط حرکت میکنیم مینویسیم شروع نر. و نگاه کردن رقم ها پر نمیشه. حرکت میکنیم مینویسیم. خوشمنده ترینکای تاجیکی مرامت برادران. 300 روبل نرخ کرده پریز بگیری 6800 روبله. حرکت میکنیم شروعچه ها مینویسیم. رقم رو میگیریم. کرته را میکشیم. حرکت میکنه شروع نه. خوشمنده ترینکای تاجیکی مرامت برادران جان مینویسیم شروع نه. خوش آمده برادران کسا. خوش آمده شروع نر. حرکت میکنیم مینویسیم. افیر نو سر دادگیم افیر گرم میکنیم برادران جان. 300 روبل نرخی رقم پریزی بگیری 6800 روبله. حرکت میکنیم مینویسیم برادران. و کانال ترینک تجیکی هم کسا. خوش آمده شروع نر. خوشمنده برادران همه کسا. حرکت میکنیم مینویسیم. رقم رو میگیریم شروع نه.
300 روبل نرخ یه رقم پریز بگیریش 1800 روبله. همه کسا برادر خوش آمده به کانال ترینکت ایجه. شروع نام بنویسیم با نگاه کردن رقمات پر نمیشه حرکت میکنیم. حرکت میکنیم شروع نام بنویسیم. خوش آمده بازی ترینکت تاجیکی مرامت بنویسیم شروع نام. برادر نام بنویسیم رقم را بگیریم و کجانو کارتر هم بکشیم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. یه حرکت شروع نام بنویسیم. خوش آمده بازی ترینکت تاجیکی حرکت میکنه بنویسیم. شروع نام با نگاه کردن رقم پر نمیشه حرکت میکنه بنویسیم. خوش آمده همه کسا برادر با کانال ترینکت ایجه حرکت میکنه بنویسیم. خوش آمده معلومات برادر نام بنویسیم. حرکت میکنه شروع نام برادر جان حرکت میکنه بنویسیم. 300 روبل نرخ یه رقم پریز بگیریش 1800 روبله. حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم بچه چون. خوش آمده بازی ترینکت تاجیکی مرامت شروع نام. همه کسا خوش آمده برادر سلام علیکم سلام. برادر بنویسیم رقم را میگیریم. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. حرکت میکنیم برادران بنویسیم رقم را میگیریم رقم را پر میکنیم بازی را سر میکنیم شروع نام. حرکت میکنیم بنویسیم. حرکت میکنیم شروع نام با نگاه کردن رقم پر نمیشه حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم کارت را میکشیم شروع نام. خود 300 روبله ویگریش 1800 روبل. حرکت میکنیم شروع نام. برادر جان بنویسیم شروع نام رقم را میگیریم. خوش آمده ترینکت تاجیکی خوش آمده شروع نام بنویسیم برادر جان. 300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبله. حرکت میکنه برادرها با نگاه کردن رقم پر نمیشه. خوش آمده بازی ترینکت تاجیکی خوش آمده شروع نام.
افیر نو سر دادگیم افیر گرم میکنیم برادرای جون. حرکت میکنن شروع نرمه نویسه رقم را میگیریم. ایرم کانال شما ها اپای نوز ایرم کانال موی پادپیستات سکنه برادارا فراموش نکنه. هر روز بازی میشه بازی گره نیزود میشه. حرکت میکنه می نویسین رقم را میگیریم برادارا افیر نو سر دادگی. حرکت میکنیم شروع رقم را میگیریم افیر نو سر داده 300 روبل نرخ یک کرده پریز بگیریش 1800 روبله. حرکت میکنیم شروع نرم بگی دوسته را اگر نه یکم بازی میکنیم کار میتونم با گاب نسه پنوز رقم دوسته شروع نه رقم 1 4 5 6 7 مونده یه منویسیم. خوشمنده بازی ترینکه توجیکی خوش آمده برادرها همه کسا. Welcome to ترینکه تجی. خوش آمده شروع نه رو منویسیم برادرها با نگاه کردن رقم ها پر نمیشه. شروع نه حرکت میکنیم فقط حرکت میکنیم برادرها باوری رای دست نمیتیم. یه حرکت از دستگیری منویسیم. یا با ازبکی وای خوش آمده بود اسماعیل یک بگی اکا گاب نیست اکا اسماعیل خوش آمده اکا ما رقم 4 5 6 7 میمونه. می نویسیم 4 5 6 7 هم میگیریم کارتا را میکشیم. شروع نه سلام علیکم دودرم و علیکم سلام اکا علی تجی که خوش آمده اکا چند سومه 300 روبل خود اکا اسماعیل 300 روبل نرخ کارتا ویگریش 1800 روبل که اسماعیل خوش آمده اکا کالی جون ختم خوش آمده برادرها ما کسا خوش آمدیم 4 5 6 7 موندگی میگیریم کارتا را میکشیم 300 روبل نرخ کارتا پریز ویگریش 1800 روبله. حرکت میکنه شروع نه 4 5 6 7 هم نویسیم رقم را میگیریم کارتا را میکشیم برادرای جون. شش چند سومه 300 روبل که اسماعیل جون گفته سم که رقم 6 که علی تجیکه میگه شروع نه رقم 4 5 7 موندگه که اسماعیل جون 300 روبل گفته سم 300 روبل نرخ کارتای پریز ویگریش 1800 روبله. اکا جون من رقم 4 5 7 میمونه برادرای ما مینویسیم. از خوش سال نظر بود ایره خوشمنده 4 5 7 هم مینویسیم میگیریم کارتا را میکشیم. شروع نه آزم پرتون گاب نیست که اسماعیل شروع نر می نویسیم. شروع نر حرکت میکنه سه رقم دیگر را می نویسیم یا دستگیری میکنیم یکم خود هم میگذارونیم برادارو دل شش اوژه خودش میروه. رقم 4 5 7 هم می نویسیم. شروع نر افیر نو سر دادیم برادارو افیر گرم میکنیم. شروع نر رقم 4 5 7 هم می نویسیم. خوشمندم می نویسیم سه رقم دیگر را میگیریم کارتا را میکشیم. 4 5 7
خواهشمندان رقم 457 خاله 300 روبل نرخی یه رقمه پرتافتم آمد که اسماعیل جان 300 آمد 457 خاله شروع نه سه رقم دیگه 457 موندگی میگیریم برادر رو کرتر هم میکشیم افیر نو سر دادگیم 300 پرتفتم آمد که اسماعیل جان آمد رقم 457 موندگی برادرای من 457 هم میگیریم کرتر هم میکشیم 300 روبل نرخ کرته پریز بیگیش 1800 روبله خواهشمندای ترینکای توجیکی محرمان برادرای من منویسیم خواهشمندان منویسیم رقم رو میگیریم سه رقم دیگه 457 موندگی 300 روبل نرخ کرته پریز بیگیش 1800 روبله یه رکچه میکنیم شروع نرم منویسیم رقم رو میگیریم کرته رو میکشیم حرکت میکنیم شروع نرم به نگاه کردن رقم پر نمیشه بچه بچه حرکت میکنیم منویسیم شروع نرم رقم رو میگیریم سه رقم دیگه شروع نرم 300 روبل نرخ کرته پریز بگیریش 1800 روبله یه حرکت شروع نرم منویسیم خواهشمندان منویسیم برادرها جون یه حرکت میکنه رقم 457 موندگی میگیریم کرته رو میکشیم 300 روبل نرخ کرته پریز بگیریش 1800 روبله یه حرکت میکنیم برادرهای ما و نگاه کردن رقم پر نمیشه شروع نرم منویسیم 457 هم میگیریم کرته رو میکشیم خواهشمندای ترینکای توجیکی محرمان برادرها خوش آمده همه کسا کانال ترینکای توجی منویسیم شروع نرم و نگاه کردن رقم پر نمیشه برادرها 457 موندگی سه رقم دیگر را حرکت میکنیم منویسیم خواهشمندان 457 منویسیم برادرها جون همه کسا نگاه کرده با قیزی تماشا کرده شدیم خواهشمندان منویسیم 457 برادرها 7 نفره منویسیم 7 نفره رقم 457 منویسیم خواهشمندان منویسیم شروع نرم برادرها منویسیم شروع نرم کی پدلی سکنه WhatsApp رو پدید کردی؟ من رفتشتم پدلی برام WhatsApp رو برام پون صاحب شد خواهشمندان 457 منویسیم شروع نرم رقم 457 خواهشمندان رقم 457 هم بگیریم کرتر هم میکشیم شروع نرم 300 روبل نرخ کرته پریز بگیریش 1800 روبل که محمدی جان خوش آمده که محمدی رقم 5 میگه 4 و 7 موندگی برادرای ما دو رقم دیگر هم میگیریم کرتر هم میکشیم شروع نرم حرکت میکنیم رقم 4 و 7
رقم 4 و 7 برادرها 8 نفره می نویسین. شروع 300 روبل نرخ کارتای پریز بگیری 1800 روبله. یه حرکت میکنه می نویسین. خوشمنده رقم 4 و 7 هم می نویسین برادرهای جون. و نگاه کردن رقم ها پر نمیشه. نه همه کسایی حرکت یا دستگیری میکنه می نویسین رقم ها را میگیرین کارتا را میکشین. رقم 4 و 7 برادرها مونده میگیریم کارتا را میکشیم. شروع رقم 4 و 7 هم نویسین 300 روبل نرخ کارتا پریزی بگیریش 1800 روبله. حرکت میکنین شروع می نویسین رقم رو میگیرین. برادرای جون با نگاه کردن پر نمیشه رقم ها. ده رقم دیگه مونده حرکت میکنین. حرکت میکنین با برای رای دست نمیتین برادرها. 4 و 7 هم میگیرین کارتا رو میکشین. یه حرکت شروع بچه های چند حرکت جان رو حرکت میکنیم بنویسین رقم رو میگیریم. خواهشمنده بازی ترینکای تاجیکی 4 و 7 خولیه برادران. 4 و 7 خولیه منویسین 300 روبل نرخ کارتای پریز بگیریش 1800 روبله. ده رقم دیگر هم میگیریم بازی را سر میکنیم برادرای جان. حرکت میکنیم برادرای یکم دسته حرکت میکنیم 4 و 7 هم میگیریم کارتا را میکشیم. 300 روبل نرخ کارتای پریز بگیریش 1800 روبله. یه حرکت های مشت میکنه برادرها می نویسین. 4 و 7 برادرها ده رقم دیگر. خوشمنده می نویسین. شروع رقم 4 و 7 خالی برادرها جون. میگیره میکشیم کارتا را برادران. 300 روبل نرخ کارتای پریز بگیریش 1800 روبله. میتونیم با 300 روبل سوی 1800 ششه برادر یا ریسک میکنیم. همینه کی زده یکی. برای اول می نویسین رقم 4 و 7 میگیریم. شروع یه حرکت برادرای جون. یه حرکت میکنیم می نویسین. خوشمنده حرکت میکنیم برادران. ده رقم دیگه 4 و 7 موندگه 6 نفره می نویسین. 4 و 7 برادرها خود 300 روبله. حرکت میکنیم شروع 4 و 7 میگیریم کارتا را میکشیم. 10 نفر برادرها رقم 4 و 7 خالیه. 4 7 300 روبل نرخ کارتا پریز بگیریش 1800 روبله. حرکت میکنه شروع نرمه نویسیم بچه های چم. حرکت جون من می نویسیم. ده رقم دیگر برادر رو 10 نفر نگاه کده ایستادیم. 4 و 7 خولیه برادر ما. یه حرکت میکنیم برادر رو می نویسیم. 4 و 7 میگیریم کارتا را میکشیم. خوشمنده می نویسیم برادر رو.
бозингарои тринкай теҷе менависем 4 фолия. ҳаракат мекунем шерои нар. 4 7 ду рақами дигари бародарон. Ду рақами дигарро менависем, мегирем картаро мекашем. ҳаракат мекунем шерои нар. рақами 4 7 холия шерои нар. ҳама каса хушомада менависем. калим биги ягон 4 7 гап нест. калим рақами 4 7 мегирем. дакам картаи дигаи зард кун. 4 7 мегирем. ака алиҷон мода 300 рубл дига партокам мекашим картаро. гап нест. калим мерем бародаро то чаки ака али омадана. я мекашемш. акаи муҳаммад салом мардум. ва алайкум салом акаи муҳаммадҷон, хуш омади акаи ман. хуш омади акаҷони дилиҷон. бародаро мерам картаро мекашем. кадом мезана 1800 шава. зинда боши шодича нара бина ча муҳаммад канали навай. акаи муҳаммадҷон канали навай акам. шодича дам маҷо мешинам. акаи муҳаммадҷон канали навай. мерем бародаро ду тақсимиш мекунем. рақам 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. салом алейкум. акаи иброҳимҷон хуш омади акаҷони ман. акаи исмоил рақами 1 0 акаи али 4 6 7 0 апай 02 3 0 акаи маҳмадӣ рақами 5 600 дорӣ. салому алейкум. хуш омади акаи ман. рақами 1 мерем. рақами 1 10 та мегӯяд. рақами 2 21 та мегӯяд. рақами 3 10 та мегӯяд. рақами 4 20 та. рақами 5 10 та мегӯяд. рақами 6 20 та. ва дар охир рақами 7 22. оши чава акаи али теҷеке. ма 22 гирифтӣ. бародаро 10 нафарем. раҳмат. гап нест. акаи иброҳим зинда боша. акаи ма хуш омаде. ҳама каса бародаро хуш омаде. пафтор пас бародаро пафторо менависем. 2 3 пафтор. 2 3 пафтор шерои нар менависем. акаи маҳмадӣ акаи
پافسا رقم 5 اکا ابراهیم مرامت بر اکا جان بابوزی آش شود اکا علی جواب نیست اکا آشی جان چوا رقم 1 4 6 7 می نویسیم برادرای من 1 4 6 7 می نویسیم خواهش مردم می نویسیم اکا اسماعیل گیجا شدی اکا 1 7 اکا من میگه رقم 4 6 1 پفتار 1 پفتار 1 اکا علی جان خیلی بازی کنیم التماس فهمونه اکا فاروق جان از میفهمونم اکا اکا ترینکای تاجیکی یا رقم 300 روبله پریز ویگریش 1800 روبله رقم بالانو من میبری 7 میگی 7 گرفتم اکا اسماعیل ما در پول پارت اکا رقم 1 اخته رقم 4 6 هم نویسیم 4 6 خوش مانده 11 نفریم برادرها 4 6 هم نویسیم مرالارو 4 6 خالی می نویسیم میگیریم کارتر هم میکشیم فاروق چه خیلی پول گذرانم رقم 6 اکای محمدی میگه اکای محمدی رقم 6 میگه 4 خالی اکای فاروق جان 4 اخت میگیرم 4 اخت ده گرفتم اکای فاروق اینه میگه اکای سبر واتساپ اینه می کبوتر زکریپیت کدگیم دامجا نمروی کارتر سبر واتساپ دامی پول میپرتوی کم برادر آبش همه پر شد شروینر اکای اسماعیل مودا پول میپرتوی اکای فاروق جان خودت مودا پول میپرتوی اپای نوز تمام برادرام سه کس مودا پول میپرتوی بازی را سر میکنیم چند پول های 300 روبل اکای فاروق جان ویگریش 1800 روبل بشروش گرد نیست اکای مشرومش اکای محمدی مشورمش اکای پرژیوت نمیکنیم مشورمش فاروق نفهم خوبش خطا مختنه کنن که من تسمی پیتانی تپون نمیشه هزی برد میپرتم گرد نیست اکای اسماعیل هم جده یکم رقم 1 گرفتگی میده کم پول پرتا کم اکای اسماعیل جان اپای نوز اکای فاروق جان پول پرتای برادرای من نو شش اومد اکا اسماعیل جان در اینجا باشی رقم 1 گرفتگی میده کم پول ختم پرتای شوریدنگی گرد نیست اکا جان امام شروعش شوری چند پیش گرد نیست اکای محمد 90 گرد نیست اکا برادر پولا را ریسک همه پرتایم بازی را هم ریسک هم میکشه من بازی هم میکنم به شوخی برد تا کارتم نامشه آدم همشه بیا اکا ابراهیم جان اکا اسماعیل همجا ده یا برو مدی رفتی اکا اکا فاروق جان ختم پول پرتا کن پرتافتن تا پفتار گرفتگی میده اکا اسماعیل اکا فاروق 300 آمده اکا اسماعیل جان خودت ما دا پول پرتا کن نه پرتافتار یا اکا فاروق رقم 4 نوت آز اکا کی اسماعیل جان میبینیم پرابلم نیست ایش جان اومد کن آز میبینیم اکا به فکر من 300 چه میگه چه سنمی سر نو کنیم پرتافتم پول آمد اگر کم آمد اگر که کی خدا نه پرتافتگی اخی نه پرتافتگی رقم 1 همه نویسیم برادرها رقم 1 همه نویسیم رقم 1 خالیه اگر فاروق جان 4 گرفتگیم خدا در کم برادر 11 نفریم رقم 1 خالیه خواهش من باشم می نویسیم یک
یک ماه گیر شدی چه گل نیست که محمد جان پول تا پرت وکرم خودت گرفتگیم ده تقسیمش میکنیم برادرو که محمد بیا میکشیم یا کلینتوی جوست که محمد جان میکشیم پول تا پرتفتنگی 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 7 600 برادران خانم گوش کنه که علی رقم 7 1 داره اپای 92 3 0 مکه محمد 56 0 مکه فاروق رقم 4 0 مکه محمد رقم 1 300 روبل داره کدام میزنه برادرها 1800 13 روبل آش شوه رقم 1 23 تا د 22 رقم 3 20 4 20 رقم 5 10 6 11 و در آخر رقم 7 10 رقم 1 و 23 اکی محمد جان 97 آشی جان شما و 23 گرفتی پرتفتم اکی 300 روبلیا اکا او کنبازی در پرتفته بده اکا محمد جان آشی شما 300 دیگه داره کتی او 300 2100 میشه پلات شرای نر منویسین رقم ها را میگیریم 72 3 که محمد جان یا بار اکا کی جان اسماعیل جان یا بار 300 پرتفتی و 300 تا بای دادی شرای نر رقم 1 4 5 6 منویسیم اکا محمدی رحمت شدی چپ 70 گاب نیست اکا رقم 1 اکا محمد جان 4 5 6 7 همه نویسین شرای نر اکا فاروق جان 300 دیگه محمد پبرات مخنم هفته میکنه اکای فاروق جان 300 دیگه اومد اکای خودت اکای محمدی بیا اکای رقمات پفتور پس اکای نویس اکای شهرهای نه رقم 4 5 6 7 همه نویسین 4 رقم دیگه خواهش مندم می نویسین برادرای جان 4 5 6 7 رقم یک پفتور یک پفتور دو سه اپای نوز خودت مودا پول پرت اپام شرای نه 4 5 6 7 همه نویسیم پرتفتم 4 هم مرا بگی 4 گرفتیم اکای فاروق جان 4 گرفتیم پول اومدگی اکای من 4 گرفتیم پول اومدگی رقم 5 6 7 3 رقم دیگه می نویسیم برادر و وزیر خنک نمیکنیم شرای نر می نویسیم 5 6 7 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله می نویسیم فقط برادر و وزیر گرم میکنیم همین را بزن همین را بزن رقم 5 6 7 همه نویسین شرینر میگیریم خوش مردم می نویسین چورا بگی اخی چورا گرفتگیم که فاروق جان چورا گرفتگیم که فیر تپش که 5 6 7 می نویسین شرینر خوش مردم می نویسین 5 6 7 برادرای جان اکه محمده گیجو شدی اکه علی گیجو شدی رقم 5 6 7 همه نویسین شروع نه 3 رقم دیگه همه نویسین میگیریم کارتر همه کشیم برادرای جان 3 رقم دیگه 5 6 7 300 روبل نرخ کارتا پریز بگیریش 1800 روبل حرکت میکنه 3 رقم دیگه را میگیریم کارتر همه کشیم برادرای جان یا حرکت چه میکنیم خوشمند رقم 5 6 7 خالی شروع نه 3 رقم دیگر را می نویسیم
خواهشمند باشی نویس برادر. حرکت میکنه منویسه شروع نه. رقمی 5 6 7 3 رقم دیگه برادرای جون منویسه میگیریم کارتا را میکشیم 300 روبل خدای ویگریش 1800 روبل. یا حرکت چه شروع نه. حرکت میکنیم شروع نه بندگی کدام رقم بود نامشن شروع نه 300 روبل نرخ کارتا پریز ویگریش 1800 روبل حرکت میکنیم. 5 6 7 اکای محمدی میگه نرد بینم اکن اکای محمدی خود نحصد مودا پرت اکن اکای محمدی نحصد مودا می پرت 5 6 7 شروع نرمیدن کارتا را میکشیم پولنی پرشدگی کن پای میکشیم 1 2 3 4 5 6 برادر رو چک اکای محمدی را اومد 900 روبلی میریم نولش میکنیم دالش میریم عقبی گپ چپ عقبی گپ چپ برادر رو میریم برادر رو دالشی کار برا میبینیم عقبی گپ چپ برادر رو همه کسا خوش اومده شروع نه میرم یا بار میخونم اکای اپای نوز رقم 2 3 6 دوره اکای محمد 5 6 7 نولیم اکای فاروق رقم 4 نولیم اکای محمد رقم 1800 دوره کدام میدانه برادر 1800 آشو جان شود میریم ده تقسیم پاپلان شروع نه 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 4 5 6 7 برادرها همه را خوندگیم رقم 1 میریم رقم 1 21 میگه رقم 2 20 میگه 6 فایده نکرد رقم 3 11 میگه رقم 4 20 میگه رقم 5 20 میگه رقم 6 20 میگه و در آخر رقم 7 برادر خودش معلومه 2 توز میگه آش چوک محمدی شروع نر 1800 آش چوک محمدی برادر بازی نوبتی می نویسیم رقم را میگیریم خوشمندو می نویسیم شروع نر پفتور 5 5 6 7 شروع نر رقم 1 2 3 4 می نویسیم خوشمندو بازی را خنک نمیکنیم 5 6 7 پفتور که محمدی خوشمندو می نویسیم اکای فاروق اکای اپای نوز اکای کی محمد می نویسیم شروع نر 1 2 3 4 خوله 300 روبل نرخ کارتا پریز ویگریش 1800 روبل خوشمندو می نویسیم بازی را خنک نمیکنیم بچه ها چون اکا جونوی و حرکت میکنیم می نویسیم رقم 1 2 3 4 برادرای ما خوشمندو می نویسیم رقم را میگیریم برادرای ما گیجا شدین می نویسیم برادرها 4 رقم دیگه حرکت میکنیم 4 رقم دیگر هم می نویسیم شهر بچه ها 300 دیگه اکای فاروقی ما اومد
300 دیگر که فاروق محمد کی رقم 4 شب ترید میکنه. رقم 4 60 برادرها 8 نفرم یک دسته را می نویسیم. شروع خواهشمندان می نویسیم. بازی را برادرها استاپ دانا می جیخیم. رقم یک دسته را می نویسیم. شروع استاپ دانا می جیخیم. بازی را یک دسته را می نویسیم. پولا گذاراندم چورا بگی. اینا چورا گرفتم دکم. رقم یک اکای محمد میگه. رقم 2 و 3 برادرها ده رقم دیگر را می نویسیم. بازی را استاپ نمیکنه. شروع اینا برادرای جانی من قندی من 2 و 3 برادرای من می نویسیم. رقم را میگیریم. ده رقم دیگر فرق چورا بگی آخی چورا این اکم چورا خالی این دتاش که تمانو گرفتم. رقم 2 و 3 را می نویسیم. رقم 2 و 3 برادران بازی را زدشکن هم میمونیم. حرکت میکنیم می نویسیم. شروع نه خواهشمندا 2 و 3 را می نویسیم. برادرای جون حرکت میکنیم می نویسیم. ده رقم دیگه برادرها 2 و 3 حرکت میکنیم. 2 و 3 را می نویسیم. 2 و 3 را هم بگیر. 2 و 3 را هم بگیر میگه گرفتیم دکم. رقم 1 2 3 میشه 600 شون یکم. برادرها آبش پر شد. چی میگفتن نه؟ کلانه یا بخرن؟ Box kemeri. کلان شدیم. Kaç lira? Burada Çin'den aldım ama plastik gördüm. برادرها آبش کلان آب چی میگفتی؟ کلان آب پر شد برادر نره میکشیمش. ده تقسیم پپلان شروع نره. رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یک بار میخونم میریم. اکای محمدی رقم 5 6 7 9 صدوره. اکای فاروق 4 کتی نولم. اکای محمد 1 2 3 6 صدوره. رقم 1 میریم. رقم 1 20 میگم. رقم 2 20 میگم. رقم 3 10 میگم. رقم 4 20 میگم. رقم 5 22 میگم. رقم 6 10 میگه. رقم 7 خودش معلومه 22 میگه. برادرها رقم 5 و 7 برکردگن. خوشمان باشه جیلانش می نویسیم. هر شرکه محمدی اگر خوشمان نباشه میتیمش رقم 1 2 3 4 6 9 صد روبلی بره. اگر آبش پرشه 5400 بگیرش میشه. رقم 6 که محمد میگه. که محمد رقم 6 میگه. برادرها می نویسیم 1 2 3 4 900 روبلی بره. اگر آبش پرشه و 5400 بگیرش میشه. خوشمان باشه نویسیم برادرای من. شروع نرمه نویسیم. رقم 1 2 3 4 خالیه. خوشمان باشه نویسه که محمد دامه که جون 300 روبلی دیگه می پرتاییم. خوشمان باشم می نویسیم. نه باشم میریم. در هر دش میکشیم. خوشمان نیسته برای جون. میریم کارترای بود دیگه میشونیم. اگر خوشمان باشه برای جون.
نویسه در راه میگیریم 900 روبلی برای برادرای جان بکش گرد سرکم میکشیمش. سویتی نبیده بودن ده تقسیمش میکنیم برادرها 5 6 7 5 6 7 5 6 7 اکی مادی رقم 5 7 برم به 900 دوره اکی محمد 6 اندروردی 00 کدوم میزنه 10400 شود. رقم 5 20 میگن. رقم 6 11 رقم 7 30 آش چواکی محمدی 2400 30 ثانیه دیگه شعرهای نرای بازی نو می نفسیم 5 7 2 5 7 5 هم بگی پرت افتان 5 اگه سگه کم Bıçak bıçak şey. Ben karşıya geçti. اکه فرق جان 5 اگه گرفتگه رقم 1 3 4 6 موندگه رقم 1 3 4 6 هم بگیریم برادران میکشیمش. رقم 1 3 4 6 برادرها 4 رقم دیگه هم بنویسیم. خواهش من باشه مرحمت برادرای جان. سه و چورکی محمد میگن سه و چورکی محمد رقم 1 6 موندگه رقم 1 6 هم بنویسیم. که محمد ختم پول پرتاکم 4 هم بگی با اکه فرق جان اکه فرق جان رقم 1 6 خوله یکم 4 اکه گرفتگه رقم 1 6 اکه فرق بگیرم 600 آمدگه خدا خواهش من باشه که فرق جان مرحمت 1 6 خوله یکم 600 روبل دوریدم رقم 6 اکه فرق میگه رقم 1 خوله میمونه یکم میگیریم یا رقم 1 برادرای جان گیری یک گیریم 300 میگش میره برادرو پولی ها آمد کتر هم میکشیم برادرو کدام میزنه 1800 باشه جون شود ده تقسیمش میکنیم شعر نر میریم رقم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادران خانه گوش کنه
اکای محمدی رقم 572400 دوره، اکای فاروق رقم 6300 دوره، اکای محمد 341300 دوره. رقم یک میریم کدام میزنه 1804. رقم یک 20 میگن. رقم دو 12 میگه 6 فولده نکن. رقم 3 21. رقم 4 20. رقم 5 20. رقم 6 20. رقم 7 22 تا. آش چاکه محمدی برادرای بودی 300 می نویسیم با دلشی پفتار و پفتار پست و پست می نویسیم. 5 7 2 میگه کیمه شروع نر می نویسیم. رقم 1 3 4 اکه کی فاروق اکه فاروق جان پفتار یکم که فاروق پفتار باشی پفتار نویس. پفتار 1 3 4 که فاروق جان رقم 6 تمه گیره که فاروق که فاروق رقم 6 تمه گیره که که فاروق همجا باشی نویس. برادران می نویسین رقم 6 خولیه. شش بگی پس آمده کم 6 گرفته من کم 6 برادر آبشی پرش دیگه میرم یا برد از زمین مشورمش. اگه فاروق جان گرفته من رقم 6 اختر کم میریم برادرها دو تقسیمش میکنیم. 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 میخوانم اکه محمد رقم 5 7 2 3 300 دوره، اکه فاروق 6 9، اکه محمد رقم 1 3 4 9 ای رقم 1 میریم برادرها کدام میزنه 1806 1 21 میگه. 2 10 میگه. رقم 3 20 میگه. 4 21 میگه. رقم 5 33 میگه. رقم 6 20 میگه. رقم 7 20 میگه. برادر 5 با 33 عشق چاکی محمدی. خب پفتور اکای محمدی هسته. پفتورو می نویسیم برادر، پفتورو می نویسیم. این محمدی 2 5 7 بده. 2 5 7 1 3 4 رقم 6. رقم 6 یا رقم
بود رقم 6 کتی. رقم 6 پافتوره اکای فاروق. یا رقم 6 خویشمندو می نویسیم. یا رقم 6 خوله برادر رو می نویسیم. کدام خویشمنده مرحمت. خب برادرای رقم دیگه مونده برای رقم 6 می نویسیم. خویشمندو مرحمت برادرای جون. یا رقم دیگه شکای فاروق رو بگی با یا بار دیگه با پرد میشوریم. که محمدی 54 200 داده که محمد 134 900 داده که فاروق رقم 6 نمیده 350 داده. خب رقم 1 3 والد. رقم 2 10. رقم 3 10 4 21 5 20 6 12 7 22. خب 1 به 3 والد. که محمد کای محمد اشت شود. برادر رو پفتو رو می نویسیم. تلفن توی امروز باید پفتو رکای محمدی هستی. دو پنج هفت 1 3 4 رقم 6 با رقم 6 ما برادر رو می نویسیم. ده نفر این برادر رو یه رقم خود کی؟ کی فرخان نه پاکزاد کلاش لای آدمای اختای چی؟ آقای نه محمدی هم برات اینه محمد هم هردش این شوگیر دست چپه و اشتوست. خب اکای فاروق جون این مجبوری نیست که پجیلانه نخواهی بوزی نکه اکای جون سه رقم که تیریسکاوا یا رقم خیلی بوزی داری اپنا خودم دیگه بوتاق رو میشه. من ندارم میخوام تکازت کدیش اکو سندکی پولیس ماست همین بای دونده رقم 6 خولیه برادر یا رقم 6 رقم
رقم 6 دسته خویش من برادران می نویسیم. یا رقم 6. ده نفر برادران رقم 6 نگاه که در صورت یا رقم 6 هم ننویسیم برادران جان. میاد من تبرد گیرش من شدی چه دوستی تیایی رفیق که محمد گرفتیمش بریم. اکای محمدی رقم 57 3300 داره. اکای محمد رقم 1346 1500 بلکه رو دستم رفیق شو رقم خب میریم برادر. رقم 1 رقم 1 2 توز. رقم 2 20. رقم 3 11. رقم 4 31. رقم 5 20. رقم 6 12. رقم 7 10. 4 با 31. 4 بسی یک اکای محمد که محمد با 31 گوش چهارده جان. خب هفتور هست های 2 5 7 مثلا شعرهای در بنویسیم جیران یگان کس باشه برادران مرمت. خب اکای کی محمد 34 تکیده 34 اکای محمد 1 6 میمونه برادر. 1 6 می نویسیم. 1 6 رقم 1 6 خوشمندو مرا. خب دو رقم دیگه برادر 1 6 می نویسیم. 1 6 دو رقم دیگه خوشمندو رقم 1 6 8 نفریم برادر. دو رقم خوله. یک اکای محمدی یا رقم 6 موند. یا رقم 6 6 اکای محمد.
باید درف کن. چندیه که که سید اکبر 300 اکا نرخ یک کتا پریز 1800 خب 300 روبلی رفتیم. خوشم باشه که جون بنویش یک رقم بوز میکنیم، دو رقم بوز میکنیم، سه رقم بوز میکنیم، رقم خورید میکنیم. اکه محمدی رقم 152 اکه محمد رقم 341 3 4 6 3 4 6 کی؟ محمد او 346 اکه محمد که محمدی 157. خب بریم بالا. رقم 1 21، رقم 2 11، رقم 3 10، رقم 4 10، رقم 5 21، رقم 6 21، رقم 7 20. خب بیدیش نیایی. خب 3 تا 21 هر سشتا میکشم 2 نفره بود. خب 1 5 6. رقم 1 5 6 3 21 بود. هر سشته بود یا میکشم دیگه از ننویسیم میشه نیست. خب 1 5 6 1 5 6 1 5 6. خب رقم 1 رقم 1 21، رقم 5 12، رقم 6 11. خب 1 با 21 اکای محمدی اوش چا. خب می نویسیم برادرای بازی نو رقم را. دو پنج هفت 3 و 4 2 5 7 3 و 4. رقم 1 6. دو رقم خوشمندم می نویسیم 1 6. که سید اکبر بیا بلوکن که گذاشت تو چی گم اکبر 600 6 اکای سید اکبر. رقم 1 موند اکای فاروق. رقم 1 موند. یا رقم 1 موند برادر رو می نویسیم که سید اکبر 600 بافتگی 1 اکای فاروق. خب بریم. خب اکای فاروق خیلی که دیست اکا کارتا را دارم پیش داداش کسی نخوی سید اکبر 600 تا زمین میشومش اکای دلمرود 300 روبل اکای جون نرخ یک رقم پریز 1800. ای تو بیو جا اینا در زمین آدارش میتونیم برادر رو. سیصد فرد اکه محمدی رقم 2 5 7 3000 داره. اکه محمد 34800. اکه فاروق 1 0. اکه سید اکبر 6 300. خب بریم برادر 1 2 3 4 5 6 7. خب رقم 1 مای دکره ویش میکنیم. رقم 1 20، رقم 2 10، رقم 3 22، رقم 4 21، رقم 5 21، رقم 6 20، رقم 7
22. خب وارا برادرو وارا رقم 3 قطعی رقم 7 22 با 22 900 روبلی کدام میدروی ریسکی نویسیم 900 روبلی وارا داریم برادرو خواهشمندم مرحمت 15 نفریم 900 روبلی وارا کدام میدروی خب 22 رقم 3 22 2 minut جدید نکنیم برادر کدام میدروی مرحمت خب هر شنبه کشم بازی 300 میریم برادر 3 و 7 هفته میگیم خب 7 وارد بود خودش یک تیر خب وجه کم ترک من فکرم سپید نکرده رقمی 3 20 رقمی 7 22 7 با 22 اکی کی بود؟ محمدی خیلی برانه سلام علیکم علیکم سلام خب میریم ای بازی 9 5 میگه اکی سعید اکبر حالی به حالی بی پنجاب شب هفته نگیرم پافتور اکی محمدی کنون رقم پافتور ای یک شده دین مرد یک اکی دین مراد هست ای دو پنج 2 7 رقم 5 اکی کی بود سعید اکبر ده اکی کی اکی فاروق 3 و 4 که دین مرد پول پرتو کن اکی دین مراد پول پارتو دین مرد پول پرتو دو شش هفشه اکی دین مراد پول پارتو اکی فاروق رقم 3 4 3 و 4 اکی محمد خب کلون اپور شد اکی فاروق رقم رسیدگی نیست خدا 300 روبل دوری اکی دین مراد پول مو پارتو ریسکی که سعید اکبر پنج پنج دور میشه سه چود یک کم فضا به سنش میمونه یک کم سنش میمونه اکای دیل مراد پول پرتاب چی من بودم پول پرتاب هفته گفتم کن آدمی نه آموز کده سرم ترینکن خب اکی جون رقم 3 و 7 واره بده اکی جون 3 و 7 واره خیلی در روی مو 300 روبل دوری اکی جون واره دمه در اومدی مقصد 1 2 4 5 6 900 روبل شه بده اخی یک رقم خب دین برو 600 میریم هر نمره کارتای پات خب اگه جایی کده اکام طرفی میدروی 900 روبل واره برادران 900 ای مقصد چندی که واره شد ای بیرون میدروی یا نرخه برید یکم اکای محمدی رقم دو شش هفت سه و نه دوره اکای محمد سه و چهار هزار دوصد اکای سعید اکبر رقم پنج مولم اکای دیل مراد رقم یک سه داری کدام میزنه و شاد دیگری شانسون بازی بر نیست اکم بازی پرستویه واره بود شده اکای جون واره بود شده اکای دیل مراد اومدگی ای خب ده تقسیم کنیم برادر رو میریم کدام میزنه 1800 آش برسون خب 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 خب ای رقم 1 میریم برادر رقم 1 10 رقم 2 21 رقم 3 20
рақами 4 21 рақами 5 20 6 10 рақами 7 2 туз 7 ба 22 шуд чава акаи محمدی акаи маҳмадӣ حرام. варада даромадам 7 гуфтум акаи ҷон вара худаш 7 варада бо чихе 7 меги ту вара медрӯӣ хоб 2 6 7 ҳастай برادرم نویسین رقم 1 3 4 5 اکایی کی دلمراد اکایی کی 3 و 4 ҳастай рақами 1 5 пафтор акаи дилмурод 1 ҳастай рақами 5 я рақами 5 пас хоби хуш зинда боши акаи Саидакбар зинда боши рақами 5 ра хоҳишманд ҳастай бародару 12 нафар рақами 5 холияй акаи ки Фарух акаи Фарух дар рӯи мо 300 рубл дори акаи ҷон 300 рубл паҳафтагӣ масалан рақам нагирифтӣ вараи 300 рубла ҷойдагӣ ҳафта бигим хоб 7 кати бозӣ дора акаи Фарух рақами 5 холияй я рақами 5 битеш биги хоб 5 гирифтимуш акаи маҳмадӣ 5 гирифтимуш мерем хоб ин 0 шидем вара акаи ҷон вақте ки вара шуд 3 و 7 вара шуда буд қонуни бозира дон ҳар даму рақам уже вара шудагия мақсад дигар рақамҳои даровара метавонӣ баъд 300 рубл не 100 рубл мақсад 5 гирифтем акаи Фарухта як ба пара далдараш мекунем Хитай тамом успокойся. Успокойся. Добор подряд шудан. Нахе мебарамаш мерем. گرفتگی مدرکم اکای محمدی 264 داره اکای محمد 34 داره اکای فاروق 50 اکای دلمراد رقم 1 9 خب مریم برادر رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 4 20 5 20 6 20 7 20 خب 2 با 22 акаи маҳмадӣ бош чава имрӯз рӯзи Хитай шу акаиён хоб ҳафторо менависем ма паст мегам хоб 3 4 2 6 7 1 5 рақами 1 5 бародаро менависем ду рақам понздаҳ нафарем бародаро ду рақам холия рақами 1 5 хоҳишмандо менависем бародаро кадоми хоҳишманда 1 5 холия менависем гуфтаи мардак тамошобин бокишта کی
خب رقم 1-5 را برادرها 1-5 را خواهشمندان می نویسیم 1-5 دو رقم یک گیر که محمد یک گیر میگه خب یک رقم 5 یک رقم 5 برادرها 5 رقم محمدی میگه اینجا نام پارتون جون اکای کی پول پارتون بوده اکای محمد 300 روبل پارتون بوده اکه محمدی رقم 5-2-6-7-3-400 داره اکه محمد 3-4-1 نوله خب رقم 1-11 رقم 2-20 رقم 3-22 رقم 4-20 5 10 6 20 7 21 خب با 22 اکه محمد که محمد اوشد شما 70 من هستیم خب برادرها کنیم پفتور 1 3 4 2 5 7 رقم 6 میمونم رقم 6 برادرها یه رقم دیگه رقم 6 می نویسیم خوش آمدی اکه احمد جان شش اکای احمد جان خوش کردید اکای احمد جان دبرو پژال و ویل کن او چی کنم خیلی خب برادران کام اپرش دگه تو چه که اکای احمد جان اومدن کارتر همه کشومه پارتون صد بوزی خنک نشوه شگر اکای احمد جان اشمو پرسیم نیست جدا سازه موجی çok güzel ده تقسیم کش میکنیم کارتر را کشیده پرتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 2 4 5 6 7 کنی چک کن بیا خانم اکه
اکه احمد پول پرتاکم اومد چند؟ ها نه خب اکه محمد رقم 1 3 4 9 دوره اکه محمدی 2 5 7 4 نیم تا دوره اکه احمد رقم 6 9 چند تا بود؟ کی؟ کی بود؟ محمدی 4 نیم تا 5 4 داشت 3 و 4 سال 5 نه 3 و 4 سال داشت 5 جا 5 4 و 4 8 سال بود 4 8 بگیرشه گیری شام کردی بگیشه محمد گیرش آخه محمد گیر 5 ای 4 کی سال گیرش آخه آخه نه 4 نیم تاشه نه شب رقم 6 4 اکه احمد 8 سال چه رقم میرسه 4 4 سال دوستم بکنم 4 رقم میرسه چند شد بگیشه گیرش که محمد هر رو رشد نه شدش نمونه بر بوشان شما میرسه 2 همون توی شوکش اکه محمد رقم 1 3 4 9 اکه محمدی 2 5 7 2 7 اکه احمد رقم 6 6 پاتو نور دست هم شد رو بگیش کردی پلوش 4 کنگیش شد پلوش کنگیش آها خب رقم 1 20 رقم 2 21 رقم 3 32 رقم 4 11 5 10 6 10 7 21 خب 3 بر 32 شب شده که محمد که محمد اوشو شد پفتارو می نویشم برادر رو پفتارو پفتار خب رقم 6 موند بود اکه احمد بیا اکه یه رقم 6 رقم 6 اکی داریم رقم 6 برادرها یه رقم دیگه 10 نفریم 10 نفریم یه رقم 6 خولیه شکای متین اگه متین پل موپرتو کارتا را میکشیم
партофту мегӯ. Хоб акае ки ӯзияша пул наомадаи акаи Фаррух ози акаи Матин дагирем вай нависаи буд уже чекша партия бо ай ход дахилат мегирем чек думад. Шашсад рафтем. تقسیم میریم برادران. که محمد 134,800 که محمدی 57,800 که متین 6,300 کدام بزنه و شنوار شما. خب رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 22 رقم 5 10 6 11 رقم 7 20 خب یه ورچه 3 و 4 3 و 4 22 با 22 900 روبلی وره رسکی می نویسیم که محمدی اگون رقم 2 را که من اینجا میگه پارتوفت مکه فاروق اسم بردیم خویشمندوی وره برادران 900 روبلی 5 اکای محمدی میگه رقم 1 2 6 7 3 4 5 برادران من نویسیم اکای کی فاروقی چک نامده اکای جون پول نامده خویشمندوی وره باشه برادران بنویسید 900 روبلی وره پر شود 5400 ویگرش می شود اگر پر شود در این که دکه سخت می‌ذاره وارده آخه اکای جون اکای فاروق رقم 3 4 خودش واره بود 5 واره دروات نیه 1 2 6 7 واره دروری 900 روبل یکا уже ای ویگریش کلون میشوه که نوز یه رقم دروار سول 900 روبل 4 واره ده بود خودش پارتوفتون بین خب نه آمده اکا چک تا پارتو چک تا بینم خب رقم های خولی 1 2 6 7 900 روبل 300 روبل است اکا خب اکای چی فاروق جون چکی ناوی چک کردی بوزی کرگی اکای جون چکی ناو خب هستش نامه کشم میریم خون شدی چه اکه
اکه محمد 3 و 4 بار بود اکه 1800 دوری اکه محمدی رقم 5 ادراوردی 900 دور بله دوری. خب 3 4 5 3 4 5 3 4 5 ببینیم اون چی اومده. نه خب میرم رقم 3 2 400 ویگریش های برادر رقم 3 11 رقم 4 21 رقم 5 21 خب یاد شعبوزی پرید 1200 واره میدره اون کار سایده نداره نه 1200 انجام میدره خب 4 و 5 یه بار دیگه میکشم تقسیمش میکنیم 4 5 رقم 4 21 رقم 5 21 تو که میره که 21 4 و 5 4 20 5 20 چهارم برش پنجم برش برای کشیست یا پرات کتیم خیلی تقسیمش میکنیم میریم 4 5 رقم 4 20 رقم 5 21 اپرات کورش کد اخیر کای محمدی باشه 42 400 کنچ دام گفته 300 روبلدان اکای کیای شوخا 300 روبلدان اکا پریز ویگلیش بر من 800 روبل اکا پافتورو عوضی 300 2 5 7 3 و 4 متین 6 رقم 1 برادر یا رقم 1 همون رقم اکه محمد 1 3 4 900 اکه محمدی 2 5 7 2 400 اکه متین رقم 6 0 خب 1 2 3 4 5 6 7 رقم 1 10 2 3 3 22 4 10 5 23 6 20 7 20 دباسی تکی کای محمدی و شاه خب هفتارو
هفتار 257 هفتارو می نویسیم برادرو. هفتار 1 3 4 رقم 6 رقم 6 یا رقم 6 برادرو می نویسیم. رقم 6 در خویشمندو برادرو می نویسیم. رقم 6 خولیه. ده نفریم برادرو. رقم 6 خولیه. Mătin gâjur și di. Care mă timp acum puruș băciut bascat și ne ham nici o dicea. Ya رقم 6 مونده برادرو می نویسیم. رقم 6 شکای محمدی شکای محمدی بر وقت می نویشیده بشید گپ چپا میدیم. اکای محمد 1 3 4 0 اکای محمدی رقم 2 5 6 7 3000 تومان. برام برادر دو تقسیم و رقم 1 میریم. رقم 1 21 2 21 3 21 4 10 5 11 6 10 7 22 7 و 22 شد چاکای محمدی.
2 5 7 هستای. یک سه چهار هستای. یا رقم 6 بود. با رقم 6. اکای محمد مودا پول پارتون 900 روبل اکای جون. سه. اب رقم 6 مونده اکای جلال رقم 6. رقم های خالی 6. رقم 6 گیرون اکای جلال. برادرای رقم 6 خالی می نویسیم برای رقم 6. 6 اکای جلال پل مو پارتون. وقتا زمستانه کشک داره. خب رفتیم 300 روبل اومد. بکش رفت اومد اگر که جان میریم. که محمد یک سه چهار 900 روبل داره که محمدی رقم 2 53 900 که جلال رقم 6 نمیده. رقم 1 22. رقم 2 21. رقم 3 20. رقم 4 10. 5 21 6 20 7 21 1 22. که محمد که محمد آش بولسون. پفتارا می نویسیم برادرها کدام پفتار ریسکی پفتریت میکنیم. ریسکی پفتار اکای محمد با رقم 6 مونده. 6 یک پرابلمش. رقم 6 که جلال جان بیا رقم 6 بزنم کارت دستکش کنیم. هاشون کرده یا با کش. رقم 6 خوشمن است. شش برادرای جان می نویسیم میگیریم کارتر هم میکشیم برادران میریم. یا رقم 6 روی نه رقم 6 روی نر میگیریم. چه این رقم پرابلم آمده همین روز 4 بار گرفته نشه. نرد بنومکه جلال جان ریسک باشه کم میزنی. رقم 6 خولیه شروع نر 6 نفریم. یا رقم 6 خولیه 2 نفر بازی داره برادر رو. رقم 6 هم میگیریم کارتر هم میکشم.
خوشمنده رقم 6 منویسیم. هفت میگیری. اکا جلال هفت میگیری، اکا محمدی میگه هفت میگیری اکا. اکا جلال هفت نچخیلی اکا. شروع نر منویسیم، شروع نر. رقم 6 خلیه. کدام جیلانی $7 یا 6 منویسیم. اکا محمدی میگه هفت میگیری، اکا جلال اونجا باشه نویس. کرده در پول مونم در پول مونم بازی کردم کنم. شروع نه رقم 6 خله 6 هم نویسیم، کرتر هم میکشیم. گپ شد؟ این رویش کلم میگیره 6 هم. با ششی بیچاره در کوچه ها چی کرده پناه من بروژی کردم. رقم 6 برادرها، رقم 6 بود در کوچه 6. 6 کی گیریم؟ کی گیریم؟ کی؟ رقم 6 چه کی؟ کی داره؟ خب رقم 6 حکم محمد حکم محمد رو میاد براختر نویس رفت یه محمدی میکنیم. محمد ریگی شما بیفرم نه سردوش هزار هشتاد هزار شش هشتاد یکیم اکه محمد رقم 1 3 4 6 یکیم هزار داره، اکه محمدی رقم 2 5 3 هزار. تلفن افراد رقم 1 10 2 22 3 11 4 20 5 21 6 20 7 12 تبع 22 كاي محمدي وشبا وليش وجعي بوشاش بوشاش كاي محمدي لا كاي مش شيء داخل داغريم یکم این داری یکم شاشكاي محمد دفتي ميلا ناويس خون را بيعمل بيوكرش كان وزني كي بكاريلا زکم نسی گری وزنی که بازیگرای سخت از جای پیدا میشن کی یک دو پنج شش هفت
اون 600 میلیون. Hayır, şaşırmış. Peki. اکه محمدی رقم 2567 اکه محمد 134 Rakam yak. Da. D. Bistiyak. Se. Bistiyak. Çor. Da. Panç. Yozda. Şaş. Bistidü. Haft. Bistiyak. Şaş ve bistidü. آشو چاله خب می نویسیم برادر ایبوزی نو بود. پاسپور همه شامله چی؟ پفتار 3 و 4. 2 5 7 6 5 7 شگیر. رقم 1 6. اکای محمدی ششم گیرم 300 پرت اکای محمد اکای محمدی ششم گیرم کارت را کشم 6 تفتور شد را برو چند پا کتنم؟ سیتا اکه محمد 2 5 6 7 4 200 داره اکه محمدی 2 5 6 7 4 200 داره اکه محمد 3 و 4 نوله ای 3 4 1 نوله بخشش بخشم رقم 1 30 2 20 3 20 4 11 5 30 6 21 7 21 دو تا 30 خب 1 5 30 با 30 هیچ کنه سرپاس خب هیچ که نیست که خوشمندای وراباز هر دشته میکشم بیاش یک پنج خیلی بدن شدی شد یک بیست یک پنج بیست خب یک و بیست یک که محمد خوش برسون پفتار باشم رقم ریسک پفتار نویسه میکشم کارترم پفتار که محمد هسته پفتار که محمدی هسته اکه محمدی رقم 2 5 6 7 3000 داره اکه محمد 1 3 4 900 داره
یک 11 دو 20 سه 10 4 11 خیلی دلش شویم یک نمیشه 5 11 6 33 7 ده کی بختیار 2 7 کی بختیار جان 2 7 کتی بازی دارن خب یه رقمی خالی کنی کی بختیار دا بازی کنم خب 2 5 7 3 و 4 یک 6 خالی کی بختیار گیریم یک 6 چی خیلی کی بختیار پس که بنویس اکی بختیار رقم یک 6 چی خیلی رنگی اکی بختیار شوخی کد رفت کاش همه حالشون بازی کنی یک اکی محمد اکی محمدی 6 نگیرم شو بودی خیلی یا خیلی هم رقم چه 36 اکی محمدی 3600 اکی محمد نو هم رقم خچه برادرو این من بگم پیش بچه سپاس کرد در اومده یک دو سه چهار پنج شش هفت رقم یک 10 دو 21 سه 21 4 12 5 21 6 21 7 10 4 تا توز همش 21 خواهد آره من خیلی تو باشیتون بگم بزن کی برید دو سه پنج شش دو سه پنج شش پنج شش دو ده سه 11 5 دو توزه 6
11 5 ба 22 акаи маҳмадӣ ошу чава хоб ҳафторо акаи ҷон ҳозбес инаи ҳафтор хоб имина ба рақами 27 боз мекунӣ ака имина бояд ам рақами 27 кати бозӣ кунӣ акам хел хоб 27 бозиаша акаи кира пирс маҳмадия битиата бозӣ кунед рақамои авая битеш хоб и даста мекашим метиҳемш ба акаи маҳмадӣ ҳафтор кара даста мекашим метиҳем акаи бахтиёр пулта по ҳафтамон акаи ҷон ам даста мекашим 27 айхиде کم آمد پول فرد манги 1800 баъд ивараам набуд яън кас вараам надуромадаам ба вараам набуд чорахама буд Akaya Mahmad Mahmadi 4200 dora, Akaya Mahmad 900. рақами 1 20 2 22 3 20 4 22 5 20 6 20 7 31 7 ба 31 ошу чава акаи маҳмадӣ хоб нагирифтем 27 дахидем 27 дахидем пулта пару акаи бахтиёр буд یک پنج شش як шаш акаи маҳмадида 3-4 акаи муҳаммадда я нафар дига дар круг хуш шуд акаи бахтиёр 100 рубл пардохтам хоб мерем 100 рубл омада акаи бахтиёр шодича риски эълон мушкил Akaya Mahmadi 1565 dora, Akaya Muhammad 34300, Akaya Bakhtiyar 2300. як ду се чор панҷ шаш ҳафт чор панҷ шаш ҳафт як ду се панҷ шаш ҳафт хоб ба рақами як мерем 1 20 2 11 3 33 4 11 5 20 6 20 7 20 3 ба 33 акаи муҳаммад хоб пафторо рески пафтор мекунем рески ду пафтор омад расид هفتگی را کردی یا محمدی هفتگی 10 نفریم رقم هفت بوده рақами 7 ранг ки 7 чимамна бӯи свобод медорад накардем 7 акида гирем 7 рақами 7 бародаро ҳафт акаи маҳмадида
اکه محمدی 15677 داره، اکه محمد 34300 1500 اکه بختیار 2 تا قنو. رقم 1 20 2 10 3 11 4 22 5 20 6 20 7 20 4 با 22 اکای محمدی اوشو چاوا اکای کی محمد اوخی اکای محمد پس اکای بختیار پس اکای بختیار خب اکای بختیار اومده رسی با هم رقم های توری میکنیم دو پنج هفت هفتار سه و چار رقم 1 6 خویش من هسته نریچکا دارم نشه که تاکسی در روی که بختیار بگیم نریچکا دارم Hatu karta da bata karta mı hatu. Kanal yumurta. اکای جان Hangi şahsı bilsek ha? خب همون رقم را توری میکنیم بو اکای محمد 1 میگه اکای محمدی 6 گیریم بو Ama şahın rakamı Fal şahın rakamı da pateri. Yarjı lan tanışa. بگی رفتیم امروز خب یا صاحب شد جایی که یکم نکم هیچ بگیش نیست فیلم خودم نیسول بزن سوست فیل سوست یه بار یه واتساپ دگذارده مادر بگی یک تا پابراتسکی خب پابراتسکی باشه این های بوزیه رقم پابراتسکی میگیریم در خیلی وقتی اکه محمد رقمی محمدی 2567 2700 داره، اکه محمد 134 2400 دو تقسیم میکنم من برادر رو کدومی میزنم آش پولسون 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 رقم 1 بریم 11 2 20 رقم 3 11 4 10 حتی شوی هم نکنیم میشه 5 20 6 12 7 21 و 21 7 21 خب پفتار باشه رسکی پفترتش میکنیم دو پنج هفت هفتاد یک سه چهار رقم 6 مون بود های بیو رقم 6 اکای بختیار را پابراتس کنه که زدی مینوس میتون 300 رو بود 6 ماده تمام اکای بختیار 6 خیلی زدی مینوس میتون نزدی پگه پرتوی
2, 3, 4, 5, 6, 7. 2, 3, 4, 5, 6, 7. 3, 4, 5, 6, 7. Konuş. Akay Muhammadi 2,5 dori, Akay Muhammad 1,4 dori, Akay kim o? Baxtiyor. Akay Baxtiyor raqami 6, Akay رقم 1 10 تا 2 12 تا 3 21 تا 4 10 تا 5 22 تا 6 21 تا 7 10 تا 5 و 22 کای محمدی اوشا خب پافتور اکای محمدی 6 هم گیرمد پافتور اکای محمدی 6 هم گیرمد رقم 6 در خواهش من سر برادر و مردمی تماشابین ها رفتیم Akay Muhammad پریز چند پول حضبی پریز 1800 اکای عبدالغنی 1800 خواهشم مشکل بنویس رقم های دیر خواه خولی کرامت یمد 1 2 3 4 خونت Akay Muhammadi raqami 2,5,6,7,4 dori, Akay Muhammad 1,4,6. 1 20 2 10 3 3 تا توز اکای محمد 1000 روبل دیگه در بولای پلوت قشای برای 3 تا توز پریز 1000 روبل در بولاش داریم پافتور اکای محمدی هسته اکای کی محمد پافتوری پافتور که باشم بریم در بولای پلوش 1000 دیگه خوش بیم رحمت شدی چه 1000 اما خوش کردم و شدی چه رحمت شد جواب نیست Akay Muhammad 3,400. Akay Muhammad 3,000 dori, Akay Muhammad 2,019. یک دو سه چهار پنج شش هفت رقم 1 20 تای بود 2 20 تای 3 21 ای 4 20 5 20 6 20 7 22 7 و 22 شد چه وقتی محمدی پافتور برادر پافتور رو اسکی می‌نویسیم پافتور را گفتم میگم رفتن میگیرم مثال تا کدام پولش تمام شد هی میگم صدام خیلی تپ کشیدن میگیرم اومدم خیلی هر هدف پرسیدن میشنیم Akay Muhammadi 3,600, Akay Muhammad 1,600.
خب 1 2 3 4 5 6 7 رقم 1 22 2 20 3 20 4 20 5 11 6 20 7 10 1 بر 22 تای محمد اوشچا خب خیلی پفتاره هم خیلی رفتم دیگه چطور هم بود اکه محمد اکه محمدی 2400 اکه محمد 2500 1 10 2 20 3 20 4 20 5 21 6 20 7 22 7 و 22 چطور هم بود خب همین کهی که بس کرده پس نمیشه و رفتم میرم اکه محمد اکه محمدی 3000 دوره اکه محمد 1600 دوره یک 31 2 20 3 20 4 22 5 22 6 11 7 10 1 به 31 چند 20 گفتی ها؟ چند 20 20 چطور هم بود شطور قرآن گیر اکه محمدی 1800 اکه محمد 2900 یک 21 2 20 3 20 4 12 5 21 6 10 7 11 دو تا 21 شب باید مرشتم نه 21 خب 1 5 اخصا اگر اگر پس با همه کی به دروید تمام شد شدش همین تو مزان شد خب 1 5 1
21 5 20 1 و 21 محمد که محمد من خب شطور برو هشت نفر خوشمان نیستن. برادرها 8 نفریم خوشمند باشه بنویسی 8 نفریم پفتار رفته سیم که محمد جان گفتم یک پرسم که اون کس خوشمند هسته اکه محمدی 600 اکه محمد 3400 دو تقسیم میریم 1 2 3 4 5 6 7 1 11 2 13 3 20 خب 4 10 جمع که نمیشه 13 های 3 توز 1000 یا بله پولیش شد اوش چه من مرد نه که محمدی 1000 دیگه دابله پولت کشای هفتاد هفتاد اکه محمد 2200 اکه محمد 2500 جو جمع میکنیم برد خب بعد تویش میکردم سه اونو باید پرابلم آنه باید من شو میردم 1000 روبل در تا اطلاع کش کرده مرادارا 3 توز پریزش 1000 روبل رفته سر خب 1 20 2 10 3 11 4 31 5 22 6 11 7 20 خب 4 با 31 شطور برو جمعش نکنید پول میکنه باید جمعش نکنید خویشمندا برادرها کدام خویشمند بنویسی رقم‌های دلخواهتون جا میکنید اکه محمدی 1000 روبل اکه محمد 3400 کدام خولی هست خواهد میگیریم رقمی 1 6 خولی کلام میتونم دکه انوشیروان 1 6 اگر رقم‌های دلخواه باشه مقصد بنویسه که جون خب با اون نفر یا باشه بنویسی 1 10 2 21 3 20 4 11 5 12 6 20 7 22 و 22 300 روبل خب رقم 1 6 خالی کنم در که انوشیروان برادران اکا در کجا بنویسم چه کنم بازی درم این هم جا نویس اکا جا رقمو تا بگیر خب این این خلیش میکنیم 2 5 7 1 6 رقمی 3 و 4 اکا یکی محمد 3 و 4 اگیرم
سه و چهار اکای محمد. خب نه برادرانو شکار میپرتیم میریم برادرای عزیز. نکنه شیرمون مدت پول پارتو 602 روبل. خب اکای دوشنبه 01 تجکی 85 232 454. خب اکای جون نه باری بولودا کانال مقصد سبیر واتساپ انا میدونه یا با نشون میدیم. نمی خطی ساوزاک دا سبیر واتساپ با تو رو شخری میجخی مقصد معلوماتی پره میبرورا خیلی خاموش معلومات مقصد هم نمره هم سبیر بانک هم واتساپ مقصد چکوت نظرانی پارتی سول میگیریم پوزیره راش میکنیم با رو. خب 601 روبل اومد رفتیم. یک روبل سکش نویسیم. Onu şaxan اومد اکای انوش اکای محمدی رقم 250,900 داره. اکای محمد 342,800 اکای همشهرون 1690. 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 رقم 1 23 تا 2 10 تا 3 10 تا 4 20 5 11 6 10 7 21. خب 1 با 23 аппарат кошакад. خب پفتورو پفتور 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 اکای انوش 16,200 اکای محمدی 250,000 روبل اکای محمد 342,200 داره. 1 11 2 20 3 21 4 20 5 22 6 20 7 21 و 22 رقم 5 اکای محمدی آش برسون. پفتورا برادر رو رسکی می نویسیم. پفتور پفتور اما پفتور بریم. اکای انوش 600 اکای محمدی 1900 اکای محمد 1600. رقم 1 10 میگم 2 21 3 20 ششگیان گرم فوده نکرد 4 21 5 20
6 11 7 21 рақами 2 4 7 бара медирам кас 2 4 7 хоб 2 21 4 21 7 21 он кас вара дура нависарис ки д 20 4 22 7 21 4 ба 22 ман медурам хоб акай фарҳод хедромда наметавонисти инҷа фақат одамое ки бозӣ доштан ҳама одамо бади вай ҳам чиш медуромад ба хед медуромадӣ 1 6 повтор 3 4 кай маҳмадӣ повтор повтор Ака Нуш, номер Ака Маҳмадӣ 1000 рубл дори Ака Муҳаммад 2800. карталаш ке балоти ошука ҳафда ҳазор мерам ки мера гуфтеса ба чахчах мекунӣ хундиам 1 12 шашаге он фоида накард 2 20 3 11 4 21 5 21 6 11 7 10 21 хоб акай ануш вара медурои вара дарахамаяй бидурои надумад акай фарҳод медуроя бо ки медуроя фақат диҷа як нафар вара дуроя баъдамаш одам метавонам паст айра акай ануш ҷон зинда бошӣ акай фарҳод рақами 1 6 чхели рақами 7 доли мерафти бой меодӣ хабиҷа вара дуроқа нестан акай фарҳод рақами 1 6 кати бозӣ мекунӣ бинавис ака چهار 10 5 11 با 11 ошуд кай ки кай маҳмадӣ ай бозии нав повтор ҳаст 3 4 повтор 2 5 7 1 6 та хоҳишманд
یک شش در برادرم آخی نویست تایلاق یک شش برادرم یک شش دو رقم دیگه می نویسیم چهار و پنج کده شیشتا یه ساعت پیش رو اومده من چهار و پنج کلام پول چندی رفت استایم برات خب 300 کی کلوش را تجه که واوچیک خب 300 رفته سیم رقم یک شش در خویش ماندو کرمی مسئله است که چلیکوش عبار رو نویسم یک شش در کدام خویشمند برادرم می نویسیم یک شش در چه لکه تجه که واو چی نیست یک اون رقم بشه چی رقم شش که محمدی گیره بود رویم یه رقم شش شاش گرفتم خب چک تا پارت که واو چی خب اکای واو چی گم شک شپارت میریم اکای کی تجه که گجوشی اکای جون چک تا پارتو 48 کس خطاش داد دورا که
Давай. Olmadı arkadaşlar. Namusuna. Teceki neyse o ki vokçuk neyse. Хулиган neyse. Ya, rakam çaldım. Şaş kholi. 600. Akay Mahmadi rakami 2,5,900 داره. akay Muhammad 1,4,900 akay teceki rakam 6,600. رقم یک 21 دو 22 تا 3 20 تا 4 20 تا 5 22 تا 6 21 تا 7 10 وارم 2 5 شدی چه؟ یا اون کس دوره وارش میکنیم خب واره رقمی 2 5 اومد اگر که خب 900 روبلی واره می نویسیم 900 روبلی برادرو واره هم خیلی گرمی بد میکنیم سه و چهار که محمد واره می درون چند سوشم چند میپارتیم 100 روبل میمونه که هجا خب واره میدونی اون کس بو واره رنگی خوبش من دوی واره او خانستای خب میرم میکشمش کارترم اون کس دوره رس که نویسی پاپوتی در افتوبوس یا جای چند جای دیگه 3 جای دیگه خویشمانده واره هست برادران 900 واره 900 واره بیا 900 روبلی واره اکای تجکی وک مدروی واره بیام میریم اشکی نداره اومد رنگی دیگه 2 3 4 5 هم خیلی akay Mahmadi 2,500 بود akay 1,900 داره. akay Muhammad rakam 3,4,900 100 روبل داره. 1 2 20 تا 3 22 تا 4 21 تا 5 30 تا 3000 روش چواکی محمد Mahmadi ای محمدی اوخی کی محمدی هفتور 2 5 7 6 1 3 4 1 3 4 خویشمندو برای 1 3 4 می نویسیم اکا یکی بجوشید اکا محمد یک سه چهار 800 روبل پرتمون اکا جون کارتر کشیدن میگیرم خب تفتور کرده اکا یکی
شدی چرا؟ 800 اکه محمدی رقم 254,000 دوره. اکه محمد 1340 مکه تجکه 6300 دوره. رقم 6300 رو بودو 6300 دوری که تجکه 6300 دوره. آخه 6300 رو بودوری رقم 1 20 تنگا 2 21 تا 3 21 تا 4 11 تا 5 20 6 20 7 30 7 و 30 وش چاکه تو کامرشون بومن به نظر بخواه 6 هست 72 5 7 هفتاد یک سه چهار پول پرتوان میلیم مکایی که 900 پرتوان با چی گو؟ بس هم خب برم کشنه میگم تو چکی اکای محمد اومدم یک 11 چک نیدم اومده 900 نول کن خون اکه محمدی 4900 دوره. اکه محمد 0. اکه تجکه 0. 2 11 3 11 4 22 5 20 6 10 7 10 4 و 22 من پرتفته میشیده. چه؟ یکی نه فاطمش خیلی پافتی بیا پافتی بیا پفتار پفتار مکای تجکه پفتاری رقم اطلتی این رقم شکر میگی فیس کش کده است رقم 6 همه نویسیم من که تجکه پاس کرد که ای محمدی چه خیلی رقمی وایده. رقم 6 ده. رقم 6 ده. اگر مثلا که میده کشم کرد داره 6 حکه کی میگه 6 حکه تجکه پول پرتون که تجکه گرفتیم تا پول پرتون کمونده پرتا پول پرتا کم گرفتیم تا کم گرفتگی مدکه تجکه 600 آمدکه تجکه آمدکه عصبی نشده پلیج بردن میکنه
دو تقسیمش میکنه شعرهای نه. یک دو سه چهار پنج شش هفت. یک سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. جواب نیستم. من خانم اکه محمدی 2574000 داره، اکه محمد 134900 داره، اکه تجکی رقم 6300. رقم یک میره مرادر. رقم یک 12 تا میگه. رقم دو 20 تا میگه. رقم سه 11 تا. رقم چهار 10 تا. پنج 20 تا. رقم شش 21. هفت 20. بیشتر گفتی با شش و 20 گوش شبکه که دست دیدی خواهد. خب پفتور رو می نویسیم. پفتور رو خیلی است که پفتورت میکنه میریم. یک تا است. نفیره پیش کردی با که تجکی. دو تا است. اکه تجکی پفتوری اکه. اکه محمدی 300 داره، اکه محمد نولم، اکه تجکی 1800 داره. کودکو سوال میشم. خیلی درگاه دیگه چی خیلی زیاد میکنم. خوندی ها؟ یک 20 دو 20 سه 10 تا. چهار 11 5 20 شش 22 7 20. اوش چاکی تجیکی با 22. خب سه رقم های ازدیوات سکده که به رقم هست. خب هفتو رو می نویسیم. هفتو رو خب اکی 2 5 7 این پس شش دکم 1 3 4 1 3 4 برادر رو می نویسیم. رو چطور میکنی؟ رقم 1 3 4 8 نفر برادران. جانوس جایی پردون بشکن کش میشه. رنگی آدمه که دمت از که بشن. هرکوش بخیری مونده شد. شیل شیل مالا شوکه شوکه بود. همه سارسان همه سارسان. رقم 1 3 4 برادران. خوش مردم نویسیم. سه و شش که برای 3 و 6 باشه 3 و 6 نگیرم اکم. 1 4 خالی میمونه برادرها 8 نفره می نویسیم. 8 نفره برادرها 3 و 4 1 4 می نویسیم.
برادرها یک چهار هم بنویسیم میگیریم کفتر هم میکشیم. خواهشمنده یک چهار مرحمت برادرها. شیران رقم یک چهار هم بنویسیم میگیریم کفتر هم میکشیم برادرها جون. ده رقم دیگه. شیران یک چهار هم بنویسیم برادرها جون. هفت نفر برادرها میگو که در استودیم 2 نفر باز دارم. خوشمند یک چهار برادرای من. خوشمنده یک چهار می نویسیم شیرهای نه. یک چهار خوشمند باشم می نویسیم شیرهای نه. چی گفه؟ چه نست کشتم من ما؟ خونده. چی با؟ چی با؟ چی با؟ چی با؟ چی بگی؟ یک چهار هم می نویسیم شیرهای نه. شما منو پس پیدا کن. داد نیست اکی محمدی. ژیلانی تا یکم. پس باشی پاس اکم. گیرش یک چهار. که محمدی همی دست همه زدی با می رفتی میده میده. این عطای کیرم اومد. که محمد هم اومد اکم. همی دست همه زن که محمدی.
یک چهار همین 2 5 7 میمونه برادرای من بنویسیم 2 5 7 بگیش میگیریمش میره میکشیمش همیشه 3 هزار باشه که محمد خودت بادا پول پرتا چی گفت چند 6100 600 چی گپ شد هیچی نه وضعیت اینجورم گپ چپی بشینم پنجی که پابلو ای بوزی میگیریم مدکم میره مرادان را 2 تقسیمش میکنیم 1 2 3 4 5 6 7 کدام میزنه 1800 باشه جا شود پیروکای بوز میگیریم اکا اکه تجربه 3000 دوره اکه محمدی 257 2200 دوره اکه محمد 14600 دوره برادران میره می رقم یک اکه محمد چی میبرویه 22 رقم 2 22 رقم 3 11 رقم 4 3 دامه 5 20 رقم 6 10 رقم 7 10 میگه رقم 4 و 3 دامه اوش چوکه محمد یکم دست من اوش چوانکی 3 و 6 اکه محمدی اگر بازی کردن باشه اکه اینا بازی زود رفته سه پفتار اکه محمدی اکم پفتار باشه اکه بازی درس که بعد رفته سه کارتر هم میکشه گذاشته اکم اومد اون 300 اومدگه 300 آمدگه اکه پابلوز اکه محمدی اگر کچ میگه پس بگه میره می داشته هم 2 5 7 دلش بکنه 25 گیر هفت 2 5 میگیرم 7 اکه پابلو داخل نگیرم گیریم که پرس اکه پابلو اکه 7 بگیرم اکه رفتی میره برادر رو آبش پرشیدگه میکشمش دو تقسیم برادر رو پپلانه 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 میخونم میرم اکی تجکه 3 و 6 2 400 دوره اکی محمدی 2 5600 دوره اکی محمد رقم 1 4800 دوره اکی پابلو 7 نولیم رقم 1 رقم 1 میگه 22 فرویدن 6 فرویدن اکی 10 میگه 3 2 توز رقم 4 رقم 14 رقم 5 رقم 5 21 6 21 7 20 میگه رقم 3 و 22 که تجکه و شد چوا و 22 گرفته شد شیرانی پفتار باشه پفتار 3 و 6 پفتار
далчи бародаро менависем. Ҳафтор акай Пабло пул партамона. Сев шаш акай ки Маҳмади 25 пафтор акам. گذاشت برم آمد اگه پابلو آمد ناموشه اگه کی محمدی اگه محمدی پفتاری اگه 25 هم باشه 25 خوش پفتار شد نه میگه پفتار پروش آمد اگه 25,000 2400 چه میشه 2400 3600 میمونه برادرها میریم هم میشوره میشوم بازورا میریم برادرها یا برمه خانم گوش کنیم اکه تجکه 3600 دوره اکه محمدی 25,000 دوره اکه محمد رقم 14,200 دوره اکه پابلو رقم 7,000 مکه تتخده کدام میانه 1800 آشوه 1800 بعدگی ده تقسیمش میکنیم شروع نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 رقم 1 رقم 1 ده تیاق میگم رقم 2 رقم 2 21 3 21 رقم 4 22 5 رقم 5 20 رقم 6 20 در آخر 7 20 میگه برادرها 1 4 22 برکت اگه پجیلنی برادرها خوشمندی برا باشه می نویسه نباشه اکه محمدی ده اکه محمد میتیم هردش 1 4 رقم های 22 36 برا میگه شرینه 36 برا 2 5 7 برا خوشمند است اکه پابلو پس میگه اکه محمدی اگه رقم دروری اکه نالش خوشمند است برادر 2 5 7 برادر خالی 900 روبلی برا در خوشمند باشه مرامت نویسه برادرای من خوشمند هم نویسه شروع نه خوشمند نباشه میرم در میخوادم در اگر اگون کس 5 برا میگه 5 برا کی میگه میرم برادرها دالچی رقمی 2 و 7 خوشمند نبود شروع نه خوشمند باشه نویسه شروع نه رقم 2 7 2 برا که محمد 2 برا که باشه 300 میمونه برادرها رقم 7 نبود رقم 7 نباشه میریم برادرها تقسیمش میکنیم 1 2 3 4 5 6 1 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 سه کارت خالی داریم در طور 7 میپوشونیمش اکه تجکه 36 درآوردی 1800 دوری اکه محمدی 5 درآوردی 100 روبل داری اکه محمد 1 4 ورد درآوردی 300 دوری رقم نیم هزار یک میریم 4,500 آش جان شها کدام میزنه 12 میگه رقم 1
2 3 10 رقم 3 11 4 11 5 11 6 31 میگه 31 هم بد نیست او نکیم 2 و 3 10 گرفت 4 نیم از آراش چوک که محمد محمد آش چوک مسیده 31 هم بد نبود برادر پمیخ 3 10 شده 31 کوشه خیلی آنش کوش چنده 10 3 و 6 میگن 3 و 6 اکه تجیکه میگن که محمدی جیلانی چخله مدروی یک ده اکه میگن 3 و 6 اکه میگن رقم 4 5 هفته برادر میبونه بسیم 3 و 6 یک ده شروین 4 5 هفته می نویسیم ایوازی 300 روبله خوش من باشه دلچی میریم 4 5 هفته می نویسیم برادرای جون حرکت میکنیم 4 5 هفته می نویسیم خواهشمندا برادرای جون می نویسیم رقم را میگیریم 10 نفریم 4 5 7 موندگی میگیریم میکشیم خواهشمندا می نویسیم شروع چی یا تاوی کش گپش خوخه رقم چند بگیرم رقم محمدی یا تاوی کش بگیش هفتگی چوپن یک 7 4 و 5 رقم محمدی رقم 7 یکم 4 و 5 هم می نویسیم 4 و 5 خوش من باشه دلش می نویسیم میگیریم میکشیمش رقم 4 و 5 شروع نه 5 یکم محمدی میگه خون که محمدی پولمون میپرتایی گفت شپانه گیرشی شروع نه می نویسیم که محمدی 5 گیرم دیان ریسپشنی تا دلیت کرده کم چی گپه اکه گرام بیا اکه ایده جو میگرده وضعیت برای نه اکه گرام وضعیت اینجا آرامه رقم 4 خالیه اکه شویا رقمش پاس کنید رقم 4 و 5 اکه گرام چه خیلی رقم 4 و 5 ده 4 و 5 خالیه برادران می نویسیم 4 و 5 هم می نویسیم شروع نه دیر نرد بینم من میدونستم که خودت میگیری اکه گرام افت اکه گرام افت پول مون پرتو برادر چک اکه گرام افت بیه کارتر هم میکشیم آمده اگه tamam
که گرام جان کم ترش خوش میگه ما بهتره میشه برادر پول یکی گرام بود بیا میکشیم کارترم ذره چی نمرو اسپید که ما یا فویست خیلی دیدی ها گاداتا اکای کی جان گرامو نفهمیدم نالش کن برادرها میریم کمتره 600 گذشت آمد اکای گراموف آمد میریم کمتره میکشیم یک بار میخوانم میرم اکای تگیکی رقم 36,200 دوری اکای محمدی رقم 70 اکای محمد رقم 1,4,200 دوری اکای گراموف رقم 4,500 کدام میزنه 1800 آش جان شود ده تقسیم برادرها 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رقم 1 میره 1 20 میگن 2 20 میگن 3 12 میگن من تو فایده کردن 6 4 30 میگن رقم 5 22 میگن رقم 6 20 در آخر رقم 7 20 میگه 4 بسی اکی کی بدارم اکی گرام فاشی چوا بسی گرفتی اکی من نرسین دلشی رقم را 36 اکی من میگم رقم 36 که گرام 70 یه 7 میمونه می نویسیم رقم 7 برادر می نویسیم رقم 7 هم می نویسیم بگیریم 10 نفر برادر یه رقم 7 شروع نار خواهشمندا 10 نفر برادران رقم 7 خالیه بگی من ده گرفتیم ده که میریم دلشی برادران یک کارتا را عدلش کنیم که یا میخونم میرم اکی تگه که 3 6 7 300 دوره اکی محمد رقم 1 2 3 و 600 دوره اکی گراموف رقم 4 و 5200 دوره کدام میزنه آشو جان شوه 1800 روبله 1 2 3 4 5 6 7
7 1 2 3 5 6 7 برادران همه را خواندیم. رقم 1 یک محمد میریم. رقم 1 میگه 22 تایم. رقم 2 23 22. رقم 4 25 26 21 میگه. رقم 7 20 میگه. رقم 1 3 برادرها ورکدگن 900 روبلی حجیلانی میدرویم. 900 ورا برادرها خوش من باشه می نویسیم. خوش من هم باشه اردش دم می دویم. خوشمندم می نویسیم. اکه گرام و فکه کی تجیک واجیک 4 و 5 برا این رو بینیم 600 روبلی دیگه پرتمون نکنم. 4 و 5 ورا رقم 2 ورا میگه 6 7 میمونه دم باید 6 ضرور بوده. 6 درو وعدم اکه تجیک واجیک خود دمو اکه جون چند میپنتش 600 دیگه پرتمون نکن. اکه کیرم 600 پرتو. رقمی 7 می نویسیم. شرای نره یا رقمی 7 برادر می نویسیم. آمده بوده. رقم 7 که خویش من دور نگاه دارم نایسوخی. رقمی 7 خوش من اصلا 900 برادر 600 اومد. کدومیش؟ کی وایش گروف. رقمی 7 برادر می نویسیم. اکه تجیک 600 دیگه می پرتای برادر رقمی 7 خیلیش میکنیم. 22 22 سایران بی بی و پیش نرسیم. 900 برادرها کلام میزنه بگریش چورنی نداره. یه بار میخونم میرم. اکه تجیکه سید برابر 6 ادروادی 300 دوری اکه محمد رقم 1 برابر در ادروادی 2 700 دوری اکه گراموف 4 و 5 بر ادروادی اکم 0 کدوم میزنه چورنی مزار آشی جان شود تقسیم میکنه برادرای جان. 1 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 کارت خالی برادرها در طوری 7 میمونه. رقم 1 میریم. رقم 1 12 میگه. رقم 2 10 میگه. رقم 3 11 4 10 5 20 6 10 رقم 5 و 20 آش چوا کی گرام فاش چوا 4 نیم تنگه با رقم بلند هم نگیف شیروینه 4 و 5 که گرام میگه 3 که یکی بوجی
یک دکه محمد 3 که تجکه 4 و 5 رقم 1 2 6 7 در برادران می نویسیم خوشمند باشد. خود شانس مکه دولت و خود 300 روبل یکم ویگریش 1800 روبل 6 7 خالی یکم خوشمند باشی مرامت یکم 6 7 بگی 6 7 گرد نیست که دولت و پول پرداخت کنم زیاد کنم ولی میپردم سرگازش بگه که گرد نیست یکم برادر پول یکی دولت بیایه کارتر میکشیم واتساپ خون مثلا خوندن جواب بودم شد که دولت جان کن تر سرگازش یکی کارتر هم میکشیم خیلی نشینه بزار دوستان مثلا یک کتابو روز که انسان تو زکنیم بود بهتر میشه اکه گروم of 4 5 7 9 سال دوره اکه هم آمد یک دو سال دوره اکه که جکه رقم 3 نوله اکه دولت رقم 6 7 6 سال دوره آمدگه اکه دولت جان آمدگه کم میریم ده تقسیمش میکنیم اکه من رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 کدام میزنه 1806 یک 11 تا میگه آمدگه که دولت جان آمدگه دو تیاق میگه رقم 3 20 تا ششک پیدا نکرد 4 20 5 20 تا 6 10 تا 7 20 تا اکه دولت جان میگم آمدگی کم آمدگی رقم 2 بعد 2 تیاق اکه محمد آشی جان شود و 22 اکه کی دولت آمدگی کم بسیار پریجی بعد نکه که اکه کسال میشه سه و نحسن پفتو رفته سه اکه تیجه که خود ما در پول پرتو اکه گرام و پفتو اکه برادر و پفتو را می نویسیم 3 و 6 اکه تیجه که پول پرتو افیر قفو در قبل سکه 3 و چند پرتکتیم؟ 3000 رقم 4 و 5 1 2 3 و 6 اکه تیجه که از به اکم اکه دولت پفتو نکنه میگیریم در رقم 6 اکه دولت جان پفتوری
که دولت 6-7 پفتوره که ما که محمد ها پفتار بوده رقم 1 اکای کی 6-7 و گب نیست اگه گرفتگی مونده که ما 6-7 اختای نول میشیم اکای تجکه رقم 1 اکم رقم 1 کدامیشه گیرم چرینه اکای محمد پفتار بدی پس بدی دگیر شرینار میگن دگیر کن اکای گروموف میگه درامه گیرمود شرینار یا رقم 1 میمونه 3 و 1 بگیریم و اکای کی تجکه اکای تجکه 3 را گرفتگی مد یکم کشید کنم اکم 3 و 1 میشه اگر جیلانید باشه 3 و 1 گیریم اکم برات 3 و 6 نوشتم اکا جونی ما باشه اکم رقم 6-7 پفتار کد اکا 6-7 پفتار کد اکا گرفتش نمیشه اکم رقم 3 تا گرفتگیم یا رقم 1 خالی اگر جیلانی باشه مرحمت جیلانی نباشه اکا یکم کسی دیگه میگیرم آخی دیدم اکم آخی دیدم این مردک خوب پفتار کرد اگه رقمشه رقم 1 همه نویسیم رقم 1 شروع نه گیری مرادارو میره میکشیم کرته را یا با در زمین میشوریمش ده تقسیمش میکنه شروع نه 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 میخونم برادرها میرم اکای گروموف 4 5 2 نولم اکای تجکه 3 و 1 302 اکای دولت رقم 6 7 نولم رقم 1 میریم رقم 1 20 تا میگن رقم 2 21 میگن رقم 3 12 تا 4 30 تا رقم 5 21 تا رقم 6 20 تا رقم 7 11 تا رقم 4 با 38 چواکی گراموف ما پس گاب نیست که دولت جون چه خیلی خیلی در مخولای یک اکای تیجه که میگه 1 4 5 2 پفتار شیرینه را که گراموف 4 5 2 پفتار باشه 4 5 2 نویسه که پفتار نویسگی رقم 3 6 7 میمونه 3 6 7 هم می نویسیم 3 6 7 گاب نیست که 2 4 5 پفتار باشه 2 4 5 3 6 7 شروع نر 8 نفریم 3 6 7 خالی هست می نویسیم بگیریم کرته را میکشیم 6 7 اکای محمد رقم 3 برادر و 3 را می نویسیم
یا رقم 3 برادران موندگی می نویسیم بگیریم کارتا را می کشیم. یا رقم 3 را برادرای ما می نویسیم. رقم 3 خوشمان است شروع نر می نویسیم. رقم 3 را می نویسیم شروع نر. سه تا قامونگی میگیریم دالشی میدهیم. شروع نر یا رقم 3. چی گفتم؟ میگه باید بازی میپردم. میگیریم دکه تجکه. بریم میخونم گوش کنه. اکای گراموف رقم 2 4 5 صدوری اکای محمد رقم 6 7 3 3 صدوری اکای تجکه رقم 1 3 کتی خدت نولیم خیلی خدت میدونی با رقم 3 شد. 3 اکای پدرکه خیلی اکای تجکه جون پدرکه ده خدت ده تقسیم شکنه شروع نه. 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرها میره من مرا خونده من رقم 1 10 میگم. رقم 2 20 میگم. رقم 3 11 4 21 رقم 5 20 6 21 رقم 7 21 رقم 3 6 7 21 21 باشی برای جون گرد نیست کم. رقم 4 6 7 21 21 خوش من باشه مرحمت برادرها 900 روبلی وره خوش من نباشه هر دشنا میرم. اکای گراموف یکم رقم تدرو بردنی است کم. دوباره شیری نرمیگه دوباره دلش 1 3 5 ده خوش من است شروع نه. دشواره چورش برابر خوشمان باشه نرسه 1 3 5 خوشمان دو می نرسه. خوشمان دو می نرسه شروع نه. خوشمان است برادران جون نکشمش همه خودم ده میخونم اکای گراموف رقم 2 را ولد رو 4 برابر نولم اکای محمد 6 7 برابر خد 3 و 300 دوره 2 4 6 7 میرم ده تقسیم برادران جون 2 4 6 7 2 4 6 7 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 9 تا زیادی ای رقم 2 میرم برادرها
ده 21 میگم. رقم 4 20 میگم. رقم 6 10 میگم. رقم 7 10. 2400 چوکم 1 گرم. شروع نار منویسم برادرها. خوش من باشم منویسم شروع نه 36 36 اکی کی یک ده اکی تجکه پول پرتو چند 2 4 اکی گراموف 4 5 7 مون اگر 4 5 7 اکم 1 گراموف جان 4 5 7 تا شیلانی باشم مرحمه هر سش اکم 4 5 7 36 یک ده 4 5 7 بودم 4 5 7 بریم برادرها دال شوزی شوتا تمامه برارم بریم برادرهای من ها رقم ها کروگلی پرشیدگه اکی گراموف رقم 4 5 7 یک نیم داره اکی محمد رقم 1 2 700 داره اکی تجکی رقم 36 300 داره ده تقسیم برادران جان شیطان کی رون بدش با جزیت خطا مکرد راست 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادران میریم رقم 1 رقم 1 میگه 20 رقم 2 3 3 11 رقم 4 11 رقم 5 21 6 12 و در آخر رقم 7 ما 10 میگه و 13 اکی محمد جان آشی جان چوه و 13 گرفته 1800 آشی جان چوه که من پفتار و پفتاری 6 اکی که میگه رقم 3 خولیه رقم 3 را که ده گیریم برادرای من یا رقم 3 خواهش من باشم می نمیسیم شعرهای نه کی؟ میگیم شب پرابلم نیست چند بشم؟ یک دو سه 4 5 7 بریم برادران میکشیم میشه اول چشم میکنیم نامه خانم شرکت دروم رقمی 4 5 7 اکه خود 600 رو داره اکه محمد رقمی 1 2 3 3 و 600 داره اکه تجکه رقمی 6 خود خطی نالیم میریم برادران میکشیمش کدام میزنه برادران همون ویگریش 1800 روش جان شوی 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رقم 1 رقم 1 20 تا میگه رقم 2
رقم 2 را 20 میگم. رقم 3 10 میگم. رقم 4 11 میگم. رقم 5 11 میگم. رقم 6 23 میگم. رقم 7 11 میگم. 6 و 23 اوکی. تجکی آشی جان چوا برادرها با دلچی نه نویسیم. آش 4 و 5 4 و 5 4 و 5 برادرها. رقم 6 رقم 6 اکی تجکی پفتار 1 2 3 اکی تجکی 7 بگیریم چه خیلی مقصد جیرانی باشه. اگر جیرانی نباشه هیچ چکم چی میگم. رقم 7 گرفتیم اکی تجکی 6 7 کتی از 200 میشه. مرم خانم اکی گرام 4 و 5 ناله مکی محمد 1 2 3 2 700 داره اکی تجکی 6 7200 داره خود دکم دو تقسیمش میکنه شیروی نه مرم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 5 6 7 برادر همه خوندگیم. رقم 1 میگه 11 تا. رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 میگه. رقم 6 و 22 آشی چوا کی جان تجکی باین پس اکی گرام میگه برادرها می نویسین شیرای نه 6 توقع باشه می نویسین. خواهش من از 3 برادرها می نویسین. رقم 1 2 3 4 5 7 شیرای نر 1 2 3 4 5 7 هم می نویسین میگیره کرتر هم میکشین. خواهش من باشه می نویسین. چندی اکی مالا پس شدی چه یاد نیست اکی محمد اکی چی؟ کرپست 300 روبل نرخ کارتای پریز ویگریش 1800 روبل رقم 1 2 3 4 5 7 خالی های اکی کرپست 300 رفته سیم که اکم یک دیگه خیلی آخیران بار یک دو آخیران بار باشه رقم 3 4 5 7 میمونه. رقم 3 4 5 7 میمونه برادران میگیریم کارتر هم میکشیم. خواهش من باشه می نویسیم اکی کرپس
جیلانی چی خیلی کم. رقمی 3 4 5 7 برادر خوش من باشم بنویسین شعر و اینا. 4 قوش باشه 3 5 7 میمونه. 3 5 7 هم بنویسین. سه 5 7 شعر و اینا. خوشمندم بنویسین شعر و اینا. برادرای من بنویسین رقمی 3 5 7 هم بنویسین بگیریم کارتارم میکشیم. سه 5 7 هم بنویسیم شعر و اینا. خوشمند باشم عرمال شعر و اینا. 300 روبل نرخ کارتا پریز بگیری 1800 روبل. خوشمندم بنویسین شعر و اینا. خوشمند نباشه برادر افیرم جان بس میکنه. اگر خوشمند نباشه خوشمند باشه دلش میره. رقم 1 3 5 7 خاله. پنج که چی کریپست که کریپست رقم 5 گرفتم پول ما میپرداریم. رقمی 3 و 7 میمونم. 3 و 7 هم میگینه کارتارم میکشیم شعر و اینا. رقمی 3 و 7 خاله برادر جو. رقم 3 و 7 هم بنویسیم. پرتفتم شرینار اومد اگر که ما رقم 3 و 7 خاله. اگر ما اومد اگر که کریپست. رقم 3 و 7 هم میگیریم کارتارم میکشیم شعر و اینا.
خوشمند رقم 3 و 7 میرسه. حرکت میکنه برادرای جان. حرکت میکنه شیروی نر. برادرای جان رقم 3 و 7 موندن میگیریم میکشیمش کارتنا. رقم 3 و 7 خله برادرای جان. خوشمند 3 و 7 هم نرسه. خوشمند رقم 3 و 7 هم نرسه برادرای جان. ده رقم دیگه. پولای بچسبیم. ما ویگیرش یکان سامون های بایش نام گیریم یکنیم ازار میشه. یکنیم ازار میتون باشه نویسکی کش. شروع نرم. اینترنت تان بکار کرده سبرا. مصحف فیزن. فیزن ده. شروع نر مقصد جیلن تون است دامی 5 نفر میکشیم کدوم میزنه یکنیم هزار یا سامون هم میگیریم ایتورش آشی شوه یکنیم هزار آشی شوه افیره جنبس میگیریم اگر جیلن تان باشن. چی نیست بلون؟ اکه تجکه اکه محمد باشه بازیگر بکش میکشیمش هزار آشی جان شوه کش. چی؟ بچسبم سازش کردم اکم ساز با اینترنت فیابا سازه برادرها میرم به کشمش کدام میزنه از یکنیم هزار
آشوجان شوه ده تقسیمش میکنیم 1 2 4 5 6 1 2 4 5 6 1 2 4 5 6 برادران میریم دلش میمونیم اکای محمد 1 2 200 داره اکای تجکه 4 6 2 400 اکای کرپس رقم 5 نولیم رقم 1 21 2 10 4 20 رقم 5 20 6 22 اکای کی تجکه و شد و 22 گرفتی شکم حالا هم چسبیده است جانبازش میکنه برادر رو چطور خونو خیلی گوش پاش کنم میشه اینجا از 1,500 بگیرش اکای تجکه 3900 داره اکای محمد 200 برادرها به تب دنایسه پلاتو نام پرتون باقی در پناه الله باشه